تور همه اینجا یکی چی نشانه و تیبتنه او کسانی که بشادرف کنه نخوش اما چیروکایی بپرسنجی ت لکوبی یعنی شو که یک پیکتیه تبهنا مايا سليكتنا هن جماليه وبري 20 ساله 3 سالي بيكتنا بشتي ما شيروكانا خوش بر برسن هنا دبي مش نخوش بكن چبتر چيت بيت هات يا جماعه نشانه سل چارن كوخوك زوا زيدي هيبكي يد دوا دبي اسكيمتكم 4-5 كيلو بفتره تالي مكيم كريه شغله محكي يا سيسيا أزقلكي خوه ددم عبارة أبهرسي بالإضافة إلى بجا أم فحصاوي وقتی نخوش قوتم از تکوخم کخوک زوا دربنا از خوینتا بجم از خود ددم عباری از کیم دکم أعراضي نخوشي عامن دي تشلو بيزانو بإني نخوش شكسلا ما أبهر دو ديتن جيروك وشاني نخوش أمورنا تيتشيج نخوش تفحص كر ممكن دنجي نفسه نبي ممكن آف بير تشيبو بي أب نوعك سلي فشكية ممكن لجور دبيجيني دا توبولار صوت انبوبي نفخه انبوبيه دنجي بورياج جهه دنجي بوريج جهه ويكا سلوري ممكن دنج رئه نبج بني وقت جوك نما كاري خد كوالي بامبو وك بزري بامبود صورت درد كبي ام بجني سل دخاني قالك نوعيه سل هنا سلك هيا عقد لمفاويه او انا تتظاهري شنو تهيبت نينن بشتي بفحصه يادي تحليلنا مخبري هنا وصورتي سينجي بري مخبري بري حمود شريف بري يا تشكي اما ورنا صورتي سينجي عاده سل يا ويران يا شازراف لجورت خي حج بانيتكي حج بنيناكي جهبات دبي اي باي بهتر لبر عاده كهف تشيدبن كهف تشيا وك نيش درك نفر شكفت كبالا او عصيا كوخ او داركي كوخ تيدا وكا هيلينكا خوتشيكر خراكر بجا قصبجي بيرا خراد بي او بالا بوخ كشكفتك ممكن ابناء خويني شيكي ممكن بكوخيرا ممكن بالغما كسك بدي لانه قصبجي تيدا انا خراكر ترى ابناك صورة طيبه صورة طيبه نورمال لا بس ممكن لبيدي ابدر سبي ببي انه اف تشيبوا او جي يعني في الشجور شو بيجي اف شو ممكن وقت بزري طنبو ام بيندا في القطر بلابويه بلا ببي او بجني سل دخني اذا صباب جنب سلي ابا سل هيا سلي كهفي هيا اي دخني هيا وسلي دورا دلجي هيا ابانا بجا وقتي شفت چی کسی که او کاتگوری خواهی هیوک به حاکم بکی و گرم سرچی به مسئولت تایبت گو خوینه به ویژه پیرا دوست فتش کبری اب صورت ممكن بشتي صورت ام محتاجي طبقي محوري ببري شبويه تقزك بري طبقي محوري يعني ممكن او كهف ممكن تشتكي سرطان يجيبه جرك ام ويجي تشيكن بس ام قالك تكليفه جي نادنا ملط بشتي صورة ام نخوش تشينا دي تحليلها او قالك تحليل هنا ايه الجمل لا ناي راس ايه الجمل قام شلون متوفر ايه راس لازم توي بالغمه ببي وبتشيني بيستو يكروجيد وسط ده بمني او يا تقزايا او يا بس او جمنينا او الشامي واهيا اما فحص مباشر هي ايه دايركت شيا اموي بالغمه دشينن بطريقه زيل نيلسون مادك يعمل وتثبيت دكن دنا برطافكي شغلي ساعتكي والبن مجهر ليد ميزانن وصيا سل وقت تريشكك صوره تيرا خوياتكي او انا جهابي دكتبه دد بيجين لازم دد نقله دركبه بوزيتيف حتى ام تشخيص بدن براسي ام الفي ولاتي وقت يك دركبه بوزيتيف نشان هابن وانا ام دست حسيت بنا نخوش درماني نخوش ددن
دەست پێ بکەن.